السلام علیکم۔ کاکا، ما ہمے ترا پٹگوں، تو کجا ئے؟ ما ارے ہمدا سبزی گرگا اتکگوں۔ اچھا۔ تو کجا ئے؟ تو وتی حال حوالا بدے تو یار۔ ہمدا کار مارا انگو آنگو ئے دگہ۔ ہو۔ ما یار ہمے بچے میں سانگ بندی بوتا، ہمے کاران تو پستگوں۔ نوں تا بچکے کار مارا پچوٹا ہے نا، ہمے سانگ بندی کے۔ ہو کاکا، ہمے مزنیں ذمہ داری ایشی ءَ جستے جلدی کنن۔ ہو، ہو۔ کارو گوشے واجہ۔ ہاں، کاکا ماما، اے سانگ بندی ءِ جاگہ ءَ نئے، سبزی ءِ دکان ءَ۔ شما سانگ بندی برو، تی لوگا بکنے، شما منی دکان ءَ خالی کنے، منی گراک پشتا اوشتاتگاں۔ ارے ما چے بکناں یار، تئی پلا 40 روچے لیگا را پورا۔ اشا کائے زیری؟ تو گڑا ماما اشانا یل بدے گا، ما اشا شپا بلیچا آپا کناں، سوب سرا لک صابونا گوں شودا، کارا ایرے کناں، گڑا تو بیا اشانا بگر گوں۔ تو اشانا بل اندی، اشانا یل بدے۔ برے ہے، یہ تی پوستگی سبزیاں کو چی نکرائے کا۔ برے ہے۔ آؤ برے، برے، اودا شمارا سر بہترے بنا، ششتگیں سبزی شمارا ملی، برو۔ سیٹھ بھی شوما۔ ہاں۔ ٹھیک ہے، سیٹھ دیہاڑی بھی کوندو وڈا ہے، ماشاءاللہ روزگار بھی صحیح ہے۔ اے چھا ہے سیٹھ کے، ہاں، خبر ہی کوندی پہ۔ اچھا۔ ہاں۔ اشے ابا، اشانی سیر سانگے بھی خرچہ ہے بزیر گو، اشانا دیہاڑی بھی ٹیٹ بدے گو، دا من بھی کمایت نشتو۔ آڑے، چی چیا؟ اے بابا ماہیگا، مچھیاں۔ تو نگندے ترا چم پر نے کہ اے چی چیا؟ ترا زانا ٹینے چشمہ چمہ تو شا نگندگا۔ چپ کڑے، تو جکانا پیش دار نگے۔ اے چماٹا چے حساب ہے؟ اللہ نام بدے بابا۔ اڑے بل یار، تو برو یار، برو تی کارا کا برو۔ بابا، اللہ نام بدے۔ اڑے بل یار، برو اللہ تعالی تا برو۔ اڑے او شوم، ترا دگہ جاگہ نہ ملی پنڈے کہ تو چکرے کا ہے ہمدا۔ برو نکی انچے مترا پٹاخی دی تو بڈا جنا زندگی یاد ہی کنئی۔ ارے روگو، روگو، باندا ما کارگاڑی گو ما کایا نا، گڑا ترا احساس بیتے۔ اے بھی پنڈوک دے کے شکل ہے۔ برو بابا، برو، برو۔ آؤ بابا، برو، برو۔ اے وتی لاپا سیر کا باز اے نندی ترا ادا روپی 2 روپی پنڈک دا۔ ارے نازورا پی پوستگے سبزی آنا۔ ارے، ارے بچا۔ آ شرے، شرے، برو کڑ گسا آپا کا ور مزنے موہ تو سبزی گر گئے۔ سیٹھ، 500 روپے ضرورت ہے، ضروری کھپن تھا۔ ضرورت تھی وئی آ، پوءِ شام جو پاڻ حساب ڪنداسين۔ آئون ته مزدور آهيان دڪان جو۔ سوبی ادا وا دندا آگ پر نہ بیتا۔ آ یکی اتکا جسا یہ ٹینے چشمہ چمہ اتا سبزیاں چارگے اشی چیاں۔ اچو کوڑا دے مردم۔ یکی اتکا ودا سانگ بندی آ، تو اشی سبزی دکان لیت تو تی گسا نشتا۔ ادا دگہ اچھی کہتے ادا چاری رو، یکی اشی لیگار ہے، یکی اشی فلانا ہے، ادا آگ پر دندا ہی نیستے۔ نو مشرا خدا سے مشرا 500 انی بھی دیا۔ آئے گوبھی اچھا نشتا انگت کی ٹوکری اس کا کندگا ہے۔ آئے مٹر اچھا انگا ہوتی ٹوکری اس کا ناچا ہے۔ اشی چماٹ اچھا رنگا دا گلاٹی ورگے ٹوکری توکا۔ آ دانا یا تو اشی سیر آروسا رو گیا۔ ادا مشرا خدا سے 500 روپے مشرا بھی دیا۔ بابا، شام جو پو ڈسو تا، اللہ کہتے تو، تو آڑ ونج وے دندے تے، اللہ مالک پو ڈسو تا۔ جی تو من راشن والے دیم سیا کو۔ مرچی منی خیال من برویں سبزی والے سبزی ناس بکناں۔ نو، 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 نو۔ وعلیکم سلام، وعلیکم سلام۔ ابے عظیم وتی لوگ ءِ آپ ءِ ٹینکی ءَ پٹگئے وا۔ چے گوشے واجہ، عظیم کئے؟ عظیم ءِ لوگ ءِ پورا آپ ءِ ٹینکی ہمشی سرا ہی چکر گئے شوم ءَ اڑے۔ انچو، انچو ما خدائی ہبرے کو۔ ہاں، بہت، بگو تا چے لوٹے؟ ہاں، اچھا۔ کلو ایشاں چی تور گو، کلو ایشاں چی تور، کلو ایشاں چی۔ یہ مسالہ مسالے گو، ہم تو کپڑا برابر کا جلدی۔ ہاں، شرے، شرے، تو برو گوشت تکے بچار گو، بلکہ ترا دوست بیتے تو گرے، وہ تکے تی سبزیاں کشاں۔ بچا، شرے، شرے، سبزی کشو۔ یہ دیما چی مٹر نیم چمکنے ہوا۔ ابا، گوشت چا حساب ءَ؟ ماما، 400 روپے کلو گوشت ءَ۔ ہاں، کوئی مسئلہ نہیں۔ کلو تھوڑے چٹ۔ بس نہ، مرچی دئے، صفائی سبزی مبزی دئے۔ مرچی شی گردنا جنے، سوبی نے وہ دندا والا بیتا۔ آشی متا ریسا سانگ بندی آ۔ ادا میں وہ ستیا نا سے۔ مرچی سچے کسرا ہمشی بڈا چے کشے۔ اچھا، جلدی کر، دو تین شام کو دیما، جلدی کر۔ ہاں، ہمشی کشگا، کشگا، سبزیاں کشگا۔ ٹیم نہیں سونا، میٹنگ ہوگی۔ وتی دیم ڈالو چماٹ بکش۔ بابا، ایشی صفائی چماٹ، ایشی سبزی دیم ظاہر بیتے۔ شرے، شرے، وتی دیما ظاہر کر۔ ہموا تو گوشت تیار تیو۔ ہاں، وہ صحیح ہے، صحیح ہے، رکھ جائے تے، رکھ جا۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ بس ماما، ایشی تی سبزی تیار بیتا، سجے کلیئر ہے، سجے بستگا، سجے بچار چیک کتا، صفائی، صفائی شرے ما مان کتگا۔ انشاءاللہ شکایت منا نہ تے۔ اچھا، سبزی ہے۔ شرے، شرے۔ گڑا ہمے ماہ 32 تاریخ ءَ ما کائیں شمارا پیسے دیا ہو۔ ہاں، ہاں، مشکل نہیں، مشکل نہیں۔ تو برو، برو، بس برو۔ اڑے ماسا، جی 32 تاریخ کڏهن ايندو؟ 32 تاریخ هڪ ڏينهن ايندو، مون کي به جيڪو نه يقين آهي اچي ويندو 32 تاریخ به. کیا حال ہے؟ ڈرڈے جوڑے؟ دریا توبہ، شکر اللہ، خیر، تو سنائے تو؟ ہاں، آج کا بڑی چیز حساب میں مٹر، ٹماٹر، بند گوبھی۔ مٹر، ٹماٹر، بند گوبھی ہے تو انی البتہ تو منا پہلا ہمیں تو منا رہا بوش ہے کہ 32 تاریخ، 32 تاریخ کدی کہتے؟ 32 تاریخ؟ آؤ۔ 32 تاریخ؟ 32 تاریخ۔ ارے اللہ بندہ، 32 تاریخ تئی پیرکا آرتا، منی پیرکا آرتا۔ پورے سالا پچا، پورے سالا، جنوری چہ گر دسمبر تک کوئی 32 تاریخ نہیں ہے ابا۔ اڑی شومیں کاراں بچار، شی مارا ٹگاں شو آڑا ٹکر آڑا۔ تو گڑا پہلے کلاس کی پڑھا ایڈمیشن بگی، نہیں نا، میٹرک کا پاس تھا، گڑا 25 کے لگن، گڑا میں کہتے 25۔ گڑا تو 32 تاریخ کے لیے خبر نہیں یار، خدا ہے بندہ یار۔ السلام علیکم، گلیں چاروکاں، مرچی ما اتکگیں ادا شیدی کوٹا۔ مئے برات یاسر جان ءَ مئے گوما باز تاوان کتا۔ اے دکان، اے مرگے دکان، سبزی دکان، برو ہمے برات ئیگاں۔ اچھا، ایشی ءَ دکان ءَ یاد بکنتاں، شیدی کوٹے توکا ایشی دکان ہے۔ ما ملیر جی ایس اکیڈمی نیمگا چہ من غلام سرور جی ایس، اے مئے پورے ٹیم مئے گوما اتکا۔ عرفات بھائی بھی مئے گوما ماشاءاللہ موجود ہیں۔ اے مئے ہمودا ٹاؤن پر ڈیوٹی کنگے، سالم کوٹا مئے گوما اور ماشاءاللہ شما باز باز مئے کوآپریٹ کتا۔ اے جو ہے مئے پروگرام بن گئے سبزی والے، ایشی ءَ بچار کن، انشاءاللہ شمارا باز دوست بھی، انشاءاللہ لائک کنے، شیئر کنے اور مئے چینل ءَ سبسکرائب بھی کنے۔ پورے دوستانے وہ مئے باز باز منتوار ہیں۔ اللہ حافظ۔